ካዊ ዲፕሎማት የሶሪያው በኤርትራ ይደገማል ሲሉ ተናግረዋል። እዚህ አሜንዶስ ኢዶ ዋው ኮንግራ ክንብሎም ንደልን ሶሪያ ሃያ አሚራ ወረዱ ለውጥ በሓደ መዓልቲ ድመጽ የለን ፖለቲካ ስርዓትን ኢሳያስን ሸውዓተ ሓሳውን ክንቀላሎ እዚ ዳዓደ ይጋብረን አነ ከምናተ ቀይ ባህር ቀሽኛ እንጠቀም ለክልተ እንጠቀምዩ لا يفكري لا بغي يعرف ما تفوري አይደለም አይፈልግም ሰብተ ዘይፈቲካ ተባሓታ ይዝገብረልካ ሰብ ኤርትራ በቃ ተገንጥለናል ከናንተ ይሄ አክሰፕት አርጉት ልዕሊ ኢትዮጵያ ዝጸልኦ ዓዲ አይብለኝ ርትዓው ሓቂ ካብ ሓቂ ወፂኻ ድማ ኣበይኻ ትትከልሙ ኣበየና ዓለም ትግራይ ትኹን ወይ በሓፈሻ ኢትዮጵያ ብዘይ ቀይሕ ባሕሪ ኤርትራ ኣፍተር ኦል ክትጥቀመሉ ዲኻ ዘይክትጥቀመሉ ዘይፍለጥ ኩተፍና ሃገራይ ተንኩፍልና ንብላለን ንሕና አሁን ለኪምና ኢሳያስ ተዋሪና ሓቆም ሰማያዊ መንግስቲ አቦና ንብሎ እግዚአብሔር ውን ቤትና ሰርተለዎ ጉዳይ ናይ ኤርትራስ ወይ ካ ጉዳይ ናይተን ዝኣስራ ዘለዋ ናይ ዲክታተርሺፕስ ምስ እግዚአብሔር ተማሳስሎ መጽር ለዓመት ኢንሻአላህ ደርፉትዎ ቶም ደቃድ ቀይሕን ደቃድ ግራትንስ እንታይ ረኺቡና ብጥኢት ክንቆላልብ ንሕና እንታይ ምኽንያት ይኸ ምኽንያቱ ተሓጽሩ እንተዘይ ተሓጺሩ ድሓንደው ዒልኩም ኢልካ ገለ ክትመጸኒ ኢኻ لكم أحواتنا فيها أتمجه لكم تعنا بلي كبرات فتواتن نامنا لهم عند فيديو كنسجرينا إيشي أتينا خصاون وصل بزح رئيتو تاتي زلوا زغلج في رب الله حجنا بسينا زلنا نعاتكم سناي مكتال كون لكم يا زمنا ناب رئيتونا خنسجر تلنا دم أبرس لبخا كوسخا كوالا أبقالسنا صورة بتنام صورة فلسطون حيال نيرو ناي كلهم صورات أبنت نحبرونا زجادة لعوات زبل شرحه حزنا عرموشش درجي مسعبتون نحنا تجراي وحدات قطري سعرنا كموت فرحنا لوت أي مسن نجدد إنا دلنا داون إلنا كندي عمت سمعنا أي رخبنا مريم نور حسين حفتي مالتي شنكو على شكوري ميريما ذهبت النريتي ما نم سمع يلن لون بايزوي بتحر حدا غزي داون تيلكا غلغله وي يقلد لك وي يسحقك ايسو سمعك زخل اكل نحردا كتنادي جميركا حدا غزي منالبات معطاوس مفتح خون يخيل يزبحللو نوع مخنياتي مالتي فانوس قشي keep on your are in the best track super channel thank you كل غزي بوزيتيف زخون ريتي يزبن مالتي فانوسي بتعمي زمسك افهم بري اتا زفتوا درفي بمنتاي زمصت ذكر على درفي انديا فريحو زي كونه ترجم مسحبا تناديده نيره حججن نمنتاي كمو كم زبله سلا زترداني بتعمي سمارت زحوي يقرا يخون كاد حوي بللي شدني إلنا لافون بري مالتي ن 00 مالت تادرفس فليتني انا كلها انا ترجمات تردياتنا ايلي انا نحلفوا ايلي امبر تخكل على مالتي بري هابتم بينه بروحاونا تقول عن تاي كويني يصحيفو ጭቆና ስለዝነበረ ይጽሒፉ ብሰንቆል ዓዩ ኩናት ናይ ሶሪያ አይተበል እኮ አነ ዝብል ዘለኹ እቲ ጭቆና ከም ዝነበረ ነይሩ እቲ ዜና ካ እንዳተመሓላለፈ እንተሎ ካፍቶም ናይቶም ተቃወምቲ እንዳተመሓላለፈ አቡኡ ከፊቱ ምሽ ይሰምዑ ኩላና ቦታትና ወለድና ይሰምዑም ከምኡ ታሰማዓ ነገር ይሕዝዋ ወጽዩ እታ ጭርሖ ብስፕሬይ ገይሩ ጽሒፉዋ ትክክል ኣለኻ habtisha ሶ አነ ወንኮ ዝብል ዘለኹ ማለት እዩ ተቆልዓ ዝገበሮ ትክክል እዩ ናይ ቆልዓ ቃልሲ ኢለይኮን ኩናስ ተዋሂደዮ ለውጥምጽዩ ግን بسنكي حدثب وي بسال حدثب تعوتيخا نامنت كم سورياويان بحدا نتزفوت هو سبب قدمت غير ما زلو بسنك حدثبون دعاء وعتبليخا خمت نحنا دعاء عنبلو زلنا سو كمزي يغاطمي مو نطنققو لحلافነት نوصل لبها لا اندالي لايك نابلنا نخيد اري تيغراي اخويل كامسك كبرون فتون حاوي اخي اري تيغرا مدبك حريفيو قصلو يقاصلنا حبيرنا تتحدين وات حبيرنا نقصل مالتي سلسته تحدينا نقصل يغبرنا يقاصلنا سبيت تحوس حينن كبقع خلواس مرقن تايلن اب سماينا مريتن حوي هابكن يلن وطيم كدمين غزا مرقن يبحال سو مونيكا اكو حدا غزي حق يزاربا ايو تحازي اي ودي الريوت تزاربيا حدا غزي يكون الحج مالهم لوم تزارب لا مالتي لايك ود ملي يا اخي لايك يلو مالتي بلو ريفولوشن ود ملي صرخ دعت ويلكم مسكي لايك لك الله شدو ويلكم قاعد حن مصخه تملس كان مالتي زبي عقبا اجوخ حويناتي ازي مدب كازو فوتو بتعامي يغني لي زبيبي زبيب تبل درفلا غابزلي خاسكتا غابزلي حراي زبيب عقبا شدر رياكتس ابو حقي اجوخا قصلو مدبكا كل غزي زكاتاتلكا كاب ارتراوي تحفتخا سي معت حواتين زلوان حجري وانا فنح
ኤልሳ ተስፋ ልደት ከመይ ዝኣመሰለ ፋሚሊታት ይኹም ዘለኹም መስልኩም ላይክ ንበለሉ እዚ ቅኑዕ ቆልዓ ይቐኒለይ ክብርትን ፍቱትን ሓፍተይ ወይ ከዓ ኣደይ ማለት ዝወደና ወደ ስለ ጽሕፈለይ ጓል ትግራይ ነሽ ሸውዓተቸ አንታ ሰብዶ የለን ኣነ ዘይርኤልካ ዝሓወይ በርትዕ ቀጽለሉ ኣጆኻ ቴንክ ዩ ንኹላኹም ማለት እዩ ብጣዕሚ ምቅር ዝበለ ርእቶታት እዩ ሎማዓንቲ በቃ ኩሉ ፖዚቲቭ ዘስንቕ እዩ ሓቦ ዘስንቕ እዩ ንቅድሚት ዘሰጉም እዩ ብኽልተ እግርኻ ማለት እዩ ሶ ታይ ገበሪና ማለት እዩ ብርትዕ ኢልና ንቅድሚት ክንቅጽል እዩ ዝግባአና ማለት እዩ ማዓንቲ ቪድዮ ግን ብዙሓት ዕላላትን ወግዕታትን ኣለዉ ትግራይ ኣካል ፖለቲካውን ቁጠባውን ቀይሕ ባሕሪ እያ ፖለቲካ ስብሓትን ኢሳያስን ሸውዓተ ሓሳውን ክንቀል ኣለዎ ብሓፂሩ ምክንያቱ መግዛእታ ወድሂቅ ፈጢሩ እዚ ናይ ስሳ መርዛን ወለዶውን እዚ ሓድሽ ወለዶ ኣነ እውን ካርኪዌ ካብ 4 ሓሊፈ ስለ ዘለዎ እቲ ሓድሽ ወለዶ መንእሰይ ብፍላይ ከዓ ከቕልወሉ ኣለዎ ማለት እዩ ትግራይ ድልውቲ ሃገር እያ ኢለ ይኣምን ዓይነይቲ ትግራይ ግን ተዓንተወይ ዝበልኩም ትግራይ እያ ማለት እዩ ንሕና ብዛዕባ ዘዓሙቕተይ ሃገርን ዲፕ ኔሽን ኤንድ ኮር ስቴት ማለት እዩ ዘዓሙቕተ ሃገር ብሄር ኣጋእዝያ ተቐንዲ መንግስቲ ከዓ ኣኽሱም እዩ ማለት እዩ እቲ ቀንዲ መንግስቲ ኣብ ኣኽሱም ጌርካ ብሄር ኣጋዝያን ሪስቶር ጌርካ መሊስካ ትግራይ ዓርሳ ዝኸኣለት ሃገር እያ ይዝብል ኣነ እኳ እዚ ናይ ብሄር ኣጋዝያን ሓሳብ ካብ ናይ ብርጌድና ሓመዱን ናይ ኣጋዝያን ዝበሃሉ ተሓሳስባን ናይ መንሒሽተ ትብሉኒ ኣለዉ እንዲኦም ሕዙ ዝበለ ተሓሳስባታት ንባዕሉ ኣብ ብርጌድና ሓመዱ ኮይኖምስ ምክንያቱ ብርጌድና ሓመዱ ኩልኩም ተቃለስቲ ሃበያ ነበርኩም ብዘየገድስ ንዑ ስለ ዝበለ ማለት ኣጋዝያን ተሓንቲ ዝስከፈሎም ነገር ታ እዩ ሎሚ ሓንቲ መማረፂ እያ ዘላትና ተዋሂባትና ሰላም ኮይንኩም ንበሩ ወይ ከዓ ንጸላእ ሕሊፍኩም ትወሃቡ ሶ ሓቢርና ሰላም ኮይና ዶ መንባር ሒሸናሲ ተመሓላሊፍና ንጸላእ እንወሃብ ንጸላእ ክንወሃብ ይብልናን ሓቢርና በሰላማዊ መንገዲ ዓድና እንተ ንመርሒ ዝሕሸና ዝብል ርእይቶ እዩ ዘለና ማለት እዩ እቲ ሓንቲ ናይ ኣጋዝያን ዝብሉ ብፍላይቶም ቅድሚ ሕጂ መጽኦም ዝነበሩ በዓል ተሳጨን ገለ ዝመርሕዋ ዘላ መደብ ግን ሽግር ኣላታ ታ ሽግሩን እንታይ እያ ብጣዕሚ ምሕዘኒት ዝኾነት ነገራ ክርስቲያናዊት ዓዲ ኢና ንገብራ ኢሎምኩም ክርስቲያናዊት ዓዲ ማለት ነቶም እስላም ዘሎ ሕዋትናስ ኣይቲ መልከቶምን ማለት ቆይታ ዓዲ ሓራይ ግን ክትነብር ከለኻ ስቴት ዝበሃል ነገር ክትሃነጽ እንተለኻ ስቴት ሕጅስ ናይ ብሄረሰብ ተዋጽኦ ወይ ከዓ ናይ ብሄራት ተዋጽኦ ኣይኮነን ዝሓትት ሓደ ኣብኡ ዝነብር ህዝቢ ክንብል ከለና ኔሽንስ ኤንድ ናሽናሊቲስ ዝበሃሉ ማለት እዩ ናሽናሊቲ ማለት እንታይ ማለት እዮም ካብቶም ኔሽን ትሕት ዝበሉ ኮይኖም ማለት እዩ ግን ከዓ ናይ ባዕሎም ዝኾነ ከም መንበሪ ሓቢርካ መንበሪ ረቋሕን ተመስሪቶም ንኣብነት ኣነን ሓደ ሙስሊም ሓወይ ኣሎ ኸይረዲን ዝበሃል ዓርኬ የለና ኣብነት ኤግዛምፕል ዋላ ይኹን ግን ትክክለኛ ዓርኬ እዩ ትቆልዓ ማለት ስለዚ ምስ ኸይረዲን ክንነብር ከለናሲ ኣነ ንሱን ተሳኒና ኣብቲ ዓድና ትክክለኛ ዝኾነ ኣረኣያን ኣመለኻኽታን ማለት ኣብ ዕብየት ኣብ ዓድነት ኣብቲ ሓበራዊ ረብሓ ናይ ተዓዲ ሉዓላውነታ ገለገለ ዝበሃል ግን ሃይማኖትና ደኣ ንሱ ናብ መስጅዱ ይኸይድ ኣነ ከዓ ናብ ቤተክርስትያን ይኸይድ ካሊእ ከዓ ናብ ቸርች ኢሉ ናይ ፕሮቴስታንት ዘዳለዎ ቦታ ይኸይድ ቶም ካቶሊኩን ከምኡ ሃይማኖት ዘይብሉ ባህላዊ እምነት ዝኣምን ተልኡን ናብ ደስ ዝበሉ ኸይዲ ስገድ ምርታ ምኽገብር ኣነ እዚ እኮ ናይ ፈጣሪ ጉዳይ ናይ መሬት ጉዳይ ኣይኮነን ሶ እዚኦም ኣጋዝያን ዝበሃሉ ዝኾነት ውንጅዕ ትብሎም ነገር ኣላቶም እንታይ ይብሉኻ ኣኽሱም እንድሕር ደኣ መንግስትና ጌርናያስ እስላማይ ከኣቱስ ኣይነፍቅድን ኢና ናብኡስ ከኣቱስ ኣይንገብርን ኢና እሞ እዚ ዓደ ይጋብርን ኣነ ከምናተ እኮ ዝብለኹ ዓደ ይጋብርን ማለት ምክኣል ቶለራንስ ዝበሃል ኤሌመንት እንተዘይልይስ መን እዩ ክጥር ንፈና ከም ሸንሸል ኮይኑ ዝኣሳስረናስ መን እዩ ማለት እዩ የለን ከምኡ ዝበሃል ነገር የለን እስኪ ንቐጽል ልዕሊ ኢትዮጵያ ዝጸልኦ ዓዲ ኣይብለይን ንኢትዮጵያ ክንፈቲ ዝገብር ጽንቃቅ ምክንያቱ እውን ኣይብልናን عقم سينا أبي تبي لنا فوتينا كنا أبي تبي أسكعزل لنا بحقي مسلك حتى أدخلنا ولا تحقي ولا توس لما فترخ قوما مسلي أكراترنا كيت رأس الناس أكراترنا دينا مسلكنا خبر كيت وعنا لنا دينا مسلكنا خبر نخلنا تجري كم دي نرأيها تا قداي صبغتي تا زربان تا ياغن مبغسيتا كم تقدم داوغع خو صنح خو حبيرك اختنبر ندحر كوينكا مكبطار ايكونن مكبار زبحال ነገር كللو مكبار ማለት ከማዝ ጸል ዓዲ የብለይን ኢልካ ፍታ ዓዲ ክትነብር ተወይንካ ዳብነት ከም ኢትዮጵያ ጸል የብለይን ኢልካ ኣብ ኢትዮጵያ ወን ትነብር ካብ ኢትዮጵያ ዝመጸ ካብ ሻሸመኔ ወይ ካብ ሞጆ ዝመጸ ካ ጤፍ ትበልዕ ካብ ደቡብ ከባቢ ዝመጸልካ በነና ትበልዕ ኢትዮጵያ ብጣዕሚ ጸላት ትብል ኮንትሪቢዩሽን ክልወካ ይክእል ናብነት ጸል አንድ ሕር ኮይንካ እኮ
ኣነስ ታይዝ ብዘለኹ መሲልካ ንኣብነት ዝኾነ ገዛ ክንሰርሕ ደሊና ሓሙሽተ ሰባት ኮይና እንታይ ተባሃሂልና ወኣንስኻ ስሚንቶ ከኣል ኣነ ከንታይ ክኽእል ኢል ተሓደ ንስኻ ድማ እማን ከኣል እምኒ ሓራይ ኣነ እምኒ ክእል እየ ብሎኬት ይኹን ድሓን መለሰ ንኸኣል ንስኻ ድማ ሽንቲ ቤትን ገለመለን ዝኳዓተሉ ንስኻ ድማ ግራናይትን ጆሶን ገለገለ ዝበሃል ነገራትን ከኣል ተባሂለለኹ ማለት ከምዚ እዩ ተሰሪሓ ዘላ ተዓዲ ማለት ኮዩ ስለዚ ነታ ገዛስ ይፀልኣያ ኣነ ዋላ ትሰራሕ እምበር ብዘየገድስ ኢልካ እንድሕር ተበጊስካ እንታይ ትገብር ለኻ ማለት እዩ ዱዓዋዕ ትብል እሺ ሃገር ትግራይ ክትምነ እንድሕር ኮይንካ ምስ ኢትዮጵያ ዘጻልእ ይብልካ አልቲሜት ለአነ ዝብል ዘለኹ ኤርትራውያን ሃገሮም ኣለዎ ንኣብነት ምስ ኢትዮጵያ ዘጻልእ ይብሎም ተጋሩ ሃገር ክልወና እንተ ኮይኑ ምስ ኢትዮጵያ ዘጻልኢና ኣይኮነን ምክንያቱ ጎረቤትና ኣፍተር ኦል ከድካ እዚ ናቹራል ሓቂ ካብ ርትዓዊ ሓቂ ካብ ሓቂ ወፂኻ ድማ ኣበይኻ ትትከልሞ ኣበየና ዓለም ንበይንኻ ዝኾነ እንታይ ዝበሃል ኣባሃላ ዲ ዘሎ ዝኾነ ይኹን ሰብ ሙሉእ ባሕሪ ወይ ሙሉእ ደረቕ መሬት ዝበሃል የለን ተገደደስ ደሴት እዩ ዝበሃል ኣሎ ተገደደ ደሴት እዩ ኣብ ማእኸል እዩ ማለት ስለዚ ሰብሲ ከምዚ ዓይነት ተሓሳስብ ኣለዎ ጫፍ ሒዝ ካብ ክልተ ጫፋት ኖ ከምዚ ይኹኑ ገለን ትብሉ እንተሎ ኣነ እንትርኢ እንተለኹ ታይዝ ነገር ትብል ኢኻ ማለት እዩ እዚ ዘይከውን ነገር እዩ ሶ ትሕትና ዝግበሮ ነገር ትሕትና ጌርካ ኢኻ ትሓልፎ ኦብቪየስሊ ምክብባር ሓደን እኮ ባህልና እዩ ማለት ንሕና ተጋሩ ሰሪሕና ነርኢ ከም ምዃንና ተቓሊስና ነርኢ ከም ምዃንና ክሳብቲ ዝኾነ ዝኸውን ማለት እዩ ብሌብነት ዘይንሕመ ብሕማቕ ብጥፋት ዘይንፅዋዕ ጎበዛት ሓድነት ዘለና ምዃንና ክነርኢ እንድሕር ደኣ ክኢልና እዚ ከመይ ጌርና ክነርእዮ ይግባአና ብዝብል ሓያላት ምዃንና እንኳ ክነርእይና ዝግባአና ኣሽምባያዶ ኣብ ኢትዮጵያስ ብዓለም እውን እንድሕር ርኢኻ ኢኻ እምበር ተደሪኢኻስ ከምኡ የፀልኣ ገለልካ ዘይከውን እዩ እስኪ ስምዑ ነዚኻ ናይ ኢትዮጵያ መዝሙር ኣይዝምርን ኮፍየ ዝብል ኣታታይ ናይ ኢትዮጵያ መዝሙር ተዘሚሩ ቀዳማይቲ እቲ ፃሕሊ ዝመስል መላጥ እኒኦ ናይቶም ውናት ዲግዛዕ ትልዓል ይበሃል ኣሎስ ኣይልዓሊ ኣነ ኢትዮጵያዊ ኮንኩን ማለት እንዲሁ ኣነ ኢትዮጵያዊ ኮንኩን እዩስ ኣብ ሮሞቕ ኢሉ ኮፍ ኢሉ ፃሕሊ ይመስል ኩሎም ጠጠው ኢሎምስ ሓደ ኣብ ኢትዮጵያ ኮይንካ ትግራይ ትኹን ወይ ብሓፈሻ ኢትዮጵያ ብዘይ ቀይሕ ባሕሪ ኤርትራ 00 ትበሃል እቲ ደርፊ ኣስተኻኺልኩም ድረፍዎ كديفي أنا كابزي إيدي أريد إبايزوي كابز عنا توقعتها تزيم مالتي بحري تقامي زي كونه إلمنتي يوي كأباءتها يزبل أنا رئيتو رديتي بلين تقامي دم أفسيسكا جن كنت بحر زخون دم أفسيسكا بحر تمس أموخه أفتر أول كتك أمولو دي غازي كتك أمولو زي فلت انتهي مخانو رديتو انتهي تردك عسير كان أبكم دعينة تلوسة تأتيها جن أنا بزي بحر 00 بزي قلقل 00 زبل نعخا إزم الكتاب رحمي زي أسده نقرأك الله حجة أنا تقرأ إمسخا معاري زي عجيني إرتراويان حاليلهم إثيوبيان زي حالو كلهم نوع عليه زي حالو ويكان خيك ألس فريحي كونن أزي كونسكونسو انتا أيو تعنتو انتيلكا نتقراي تمليسو نامها مغيتو قدم أدوغنا تقاليساني بحال ولدنا سأدوغ يهبو نيروم بتيسع عام تمرت نمنتاي شعبيا استخولو فنجي غمكنا شعبيا منيو إساياس أفرق زمورحن ناتو بوطولوني نسوزو الزوم سراويت نيروم نحن بتشعشعو كواس من البات سبون كنوري خيلي حجوكا سبي يقولن نسو زقددوم زعسكروم وتعدرات يوم زلو تخالي إزول هزبي إرتراب زيهم عدو خوينو تايد أمو متشسأل عندها تورركا تخونه وي توريركا وي وريركا قال حري تخوينكا تايد إيركا تحوسي خمالتي مساقر كيا معت درجة قاعد زبالنبر كندا يسوي فلت كويسي حجنا عك خدعني خليه نو عدنا عندي تورر زلا قاليلو قلنا بتكلم ممسا يدل النيرو نبي تبقى مطعونا يدل النيرو شعو أدقي تيترفت تقاليسا خلته سلسة أدقي كاب جزان لا توصل أيوس سدانيرن أدقن تيترفه حجخه تايك على سلكا بزلومي أدق زبهلون يلن تري زبهلون يلن نحنا مسار حتى تكوينات نوع المومو كورانا سو أيكونان قادو عجب بعرها تفلت كقالس يزبله إن اللو ميدان وفرس يغيد أبزي موصين عجن كصمن يقول بخما يخ قالس زلن أنت الكلامي قنوع جلسي يتمقالسي فريح يكونن بحرها بنختبل مسحوكا تقاليتك يكونن بحري مسما مع حساب تمص كم زي زبله نقدلنا الكا نقدخا ترئي نساتمون زشطون زقبلو خان اكسچنج تقبر حابن نخبكا يبحال حخن نحككا يبحال تنقد تونن كالي قدم حجي انا بزح يترد اخوان بفلا حجس قد عسب اندي موزحته زربا زخون أكل ناي إرترا بحري ناي إرترا مدري جينيرو قدم حجي زي مالت لوم يسمع زلو تاريخيو كاب حدا طاليان كجزء تولسي كاب حدا نعفر تايز بحال سبعي جزيئوها جنرال ديو ولا جلنيرو أو زمرح زنبرة كاوي جزيئوه كحدا سلطانيت كاوي جزيئوه زبحال سلو زلو مايبي ندحر أنسو نعنا زملكتنا عن تقوينو يملكتنا إخنا بالنخيلنا تري كويد جن مسؤول حليفك تعد فريسة بحر حزية جل إزي حنك اللي تيوالا زي كون راح تايز بحال مسيلك مستسرعات ندحر أجمل لك قوينون
መቃለሲ ኻ ነጥቢ ፈሊኻ ኢኻምበር ሓንሳብ እንጫይ ክሕዝ ትብል ሓንሳብ ባሕሪ ንስኑ ዋዕሉ እኮ ኣይፈለጠ ኢንዳስትሪ ዲ ክሕዝ ሞፂ ነይሩ ምጉላት ዲ ክሕዛ ሞፂ ነይሩ ንመቐለ ደልይዋ ነይሩ ዘይፈለጠ ስለ ዝነበረ ድኩዕ ኢሉ ሒዝወን ዝመፃ ናይ ቀደም ናይ ሩስያ ዝነበራ ጻዓዱ ታንኪ ዘን ቀደም ታይ ዝባል አወራ ዝመስላ አውረጊፈን አው ነይረን after ጎታት ትግራይ ይሕዝን ኢትዮጵያ 00 ያለ ትግራይ ኢትዮጵያ እንደውም 0 የገባችው በትግራይ ነው ይቀልዳል ትግራይ ዓድምኒ ዓድ ደንጎላ እዚ ሕጂ አበይ ዝነበረ እዩ ሓደ ግዜ እኮ እዚኦም ናይ ኢትዮጵያ ጁሽ እዮም ዞም ህዝብ እዚኣቶም ይብል ነይሩ ገለ ማለት እዩ ይገልጽ ነይርኩም ኢሉ ሕጂ ኸ ግልብጥ ኢሉ እዚ እጫመቁለ እዩ በቃ ከምዚ ጽባሕ ናዝ ወሰለል እዚ ኸይድ ባይዞ ከይተኣምኑ ወይለኩም ነይረ እንደ ቀደም ሕጂ ተኣምኑ እንተልይኹም የዛረበኩም ዘለኹም በር ኣይተእመንዎ ሓደራ ኮይለ ኣይተእመንዎ ሓደራሽ ምን አላት እንታይ ኣለዋት ሽጋራም ክና ተባሃልና ይነበረልና ግን ካብ ሃፍተ ኣምኒ ተዓብ ዓለምና ተዝኸበረ ዝበሃል እምኒ ምሳሌ አልማዝ እምኒ ሩቢ ሳፋየር እምኒ ስለዚ ኣብ ዓለምናቶም ክባራት ዝበሃሉ ኣማን እዮም ናይዚ ኩሉ ጸጋ ድማ ትግራይና ሓንቲያ ስለዚ ቀሊል እዩ ረይዎ ከምቲ ዝብለኩም ዘለኹ ንሕናስ ዓቕሚ ስለዝነኣሰና ይኮናን ዓዲ ዘይኮና ወይ ከዓ ኣተሓሳሰባና ሓደ ዘይኸውን ዘሎ ከም ተጋሩ ከም ኤርትራውያን ታይኒ ስናንተ ኢልኩም ፍልጠት ታይኒ ስናንተ ኢልኩም ትሕትና ምክብባር ምክኣል ሓደ ዝኾነ ሰብ ሞፂ ሲኢሉ ሞፂ ቱቲሉ ይጻረፍ በቃ ሞፂ afte ማሕበራዊ ሚድያ ወአንተን መንሃ ጸርፎ ዘለሃ ህድእ ባብል ወድሓትኖ ካይኹን ተነውሑ ንሓጉኻን ንሓጉን ሕዋቴን ዝኾና ነው ወሕቱ ተባሂሉ አረግደፍ ተረጋጋዕ ገለልከ በቃ በትግርኛ ገይሩ ይኻ ጻረፍኩ ከመይ ዝኣመሰለ ትግርኛ እንዳተዛረበ ትግርኛ ጸልእ ከም በዓል ማዕበር ዘምሃርዎ ማለት እዩ ማዕበር መምህር ክላሱ ገለ አቴንዳንስ ዝፍርመል محزنة ولدي قصد ምን ችግር አለው እኛ እንጠቀም ሀብዚ ትልቅ ኢትዮጵያ ሀገርዩ ማመ ናይ ቀይ ባህር ጸገም አለ እንዴ በእናታችሁ ተው በእናታችሁ እኛ ራሳችን አትጠቀምም በእናታችሁ ተው ቀይ ባህር እኛ እንጠቀም ለክልት እንጠቀምዩ ኤርትራ ተጠቀምዩ ኢትዮጵያ ተጠቀምሽ ምን ችግር አለ ፍቅርዩ لا فقري ني بغى يعرف ما تفقري አይደለም አይፈልግም كنت هذا سوق على فكرك العرب لا قيب عرب اسلا فكرك لمن فكر لا فقريو باي ذا واي از قلعزي سئلو قلعي يمثل حد خزارب انتلو كلاكا ጨጉሪ ገለkom ታትኩ ሓደ ግዜ ምስ ዘለና ፐርሰናሊቲ ገለ ዝኸይድ ዓይነት አቀዳድና ወይ ካቶም ካለ ሰባት ኤክስፔክት ዝገብርዎ ዘይክን ገብር ንኽእል እምበር ተቆልዓ ፈላጢ ሰብተ ዘይፈቲኻ ትብሓርታ ይዝገብረልካ ሰብ ንሕና እኮ ሓደ ግዜ እንታይ ኢለ ነይራ ንቕድም ሕጂ መሲልኩ ኣብ ሙሉእ ኢትዮጵያ ክትሪኦ ከለኹም afte ግዜ ኩናት ገለ ዝነበረ ተጋሩ ቦቲ ገለገለ እም ይሰሩ ገለገለ እም ይተሓዙ ገለገለ እም ይቅተሉ ያ ገለ እንዳተባሃለ ፈቀዱ እንዳተቃጸሉ እንዳተበለ እንተለስ አኽሱም ሲዒምና መጻና ነርና ዝብል ሰብ ነይሩ ማለት እዩ ሕጂ ቲ ኢማጂኔሽን ናይ ሰብ ዚታዩ አኽሱም ጽላት አላታ ኣብ ታቦተ ጽዮናዊ ያተርከብ ከይዱ ኸስዕም ተመው ዘሎ ሰባትከ ወከረስ በዛዓቶም ጉዳይ ናይቶም ሰባት ታይ ምልከቶ ተመሬታ ክበልዕ ይደል ገለ ማለት እዩ ቶም ሰባት ግብስርቶም በመፈጠሮምከ አይደልዮምን ሕጂ እዚ እንታይ ማለት እዩ ትርጉሙ ንሰብ እንታይ ይኽበርካ ንጉዝ አካል ምኽባር ትጅምራለኻ ቀዲምካ ዲዩ ከም እንተ ኮይኑ ኮምፓቲብል ዘይኮነ ኢንተረስት ይኮ ዘለዎካ ትድሌታትካ ሳይጣዓምን አይሰማማዕን ኮይና ንብለካ ዘለና ሶታ አይዳኻ ትገብር ማለት እዩ ክትበኣስ ምስመን مسحاوكا تاك هابن ختبل بفقر جن كله أخول أيو أراد ديها جن كل نجار أخول أيو زبل رئيته علنا أنا بوجني نسخاتكم تعين رئيته لكم صحفوا لي أنا خماس تسمع معيخا منجست تعيز بال بقى ناي تعيز بال زل ناي منجستي شعبية قداي نمسمع مع زي متشي مالتي عبد يكون نجار تزخون نيركو حجنا عملت عم قتل تجارو تزخون قدم حجي تسمع معلم هالو نيرو سواء جن أقوم زي ولا نتوي سامعني كتفنا حقريتهم كفرنا لا نحنا تخيل الله كبرنا هنا وايد يتبعوا لما تنودن يا متمطو انت ودنا انت متنبع انا كمباني انا تو السلام سطن انا تون ايرترا بقى تغنطلنا كنانت ايه اكسبت ارغوت አሁን ለኪ ምና ኢሳያስ ተዋሪና حقومن ኤቲኤም ይብልና በመርዓ ንዝገብሩ ሰባት ገንዘቦም ኦዲት ዝገብር መንግስት ይሎሞ ካብዚ ዝኸፍል وردت أنا ريح فلتي مس أبي بقى خز أبي خد صوته لعن أبي زاربوا أبي نعقو أبس نعقوني سياس نعقواس نعنا كمان نعقنا
تخكلي تنطب تايدي مسيلكا تمرحي خايو خمس جبركا ومرحي كاب شح نابس اشحت نابس حدا خلب اندحر امرحيوم اشحت خالب كحدن بس انت مرحيومس تحدم بس زمرحوم اشحت خالب يسعرو بمنتاي لوط تباهيلي زي بمريحنت ليدرشيب كواليتي مالتي بقعت مالتي دبلوماسي فيل تقبر تلو مالتي دبلوماسي كو تاي مالتي دي بخالي بحالا قالكم هاونا كو دبلوماسي كو ግን حابونا انت بحال تلو تاي كلتيوم زمرعو زلو سبات مصيوم توم شماغلታት ኢልካ ትልእኹምሲ ቶም ዲፕሎማሲኛታት ማለት እዩ ከልካ ትልእኹም ከለኻ ልብ ዘለዎም ክኾኑ ኣለዎም ኣዘራርባ ዝኽእሉ ሓደ ካበይ መጽኦም ዚኣቶም ኣታወዲ ክበሃሉ ኣለዎም እምበር ንምንታይ ዲኦም መጽኡና ዝበሃሉ ዘይኮኑ ይምሽ ዲፕሎማሲውን ከምኡ ማለት እዩ እንድሕር ዳኽ መጽ እንተሎ ጠለይ ታኒካ ሒዚ መጽ በቃ ታኒካ ሒዚ መጽ ዲፕሎማሲኛታ ኣታ ግደፍ በቃ ካኡኸ ይጻረፍ ኣብ ትግራይ ኣነ ግርም ዘለን ወዲ ጣባ ኮይ ወዲ ጣባ ሰሪቆም ዝሰርሕዎም ፋብሪካታት ነይረና ኣብ ትግራይ ይበለን ዋይዝኒ ኢኻዶም ጎላ ዕትረኮ በቃ ናይ መጨረሻ ግዜ ከምዚ ኣነ ሓደ ሰብ ዲክታተር ምዃኑ ዝፈልጥ ባይዘይ ከምዚ ናይ መኒሹሙ ክዳን ተተኸዲኒ በቃ ናይ ቀደም ዝመስልና ዚኣ ጭሕሙ ላዕላዕል ንሕርገዲፉላ ማለት ታናተይ ምልእቲ ኣርያ ኩላ ክሳብ ተሓተላታ እዛ ላዕል ዚኣ ጥራሕ ተገዲፉዋ ማስታሺ ዚኣ ጥራሕ ተገዲፉዋ በቃ ኣሎ ተተሓሳስባ ኢሳያስ ታኾን ዝደሊ ገፊሕ ሰሮ ገይሩ ናይ ቀደም ህልወሳ ኣብሩስ ኣሎ 80 ዓመት ኮይኑ ሓደ ሰብኣይ ስታግናንት ኣብ ዝኾነ ኔቸር ይርከብ ስሪኡ ኳ ኣጽቢዋ ይኽዶን እንገለኹም ከምኡስ ወዲ ጣባው ነው ዓልኹም ካምቻ ገይሩ ገለገለ 10 ባይስክል ለው ሓደ ገዛ ገለገለ ይብለካ ማለት ኣታ በጀኻ እንደግደፈና አንተ ኾሚል ካሪ ኻነት ናይሎም የመለሰ ክትዛረቦ ደረጽዮን ምጽኢድ ታይብለካ ቀደም 10 ከምዚ አረጋ ብረታት ገለገለ ሒዝና ቃለሲና ግደፎ በቃ ንሱ ሕጂ ንሱ ተደለ አይኮነ ሕጂ ዝድለ ዘሎ ነገርካ ተዓጻጻፋይ ዝኾነ ኣእምሮ ንርእስን ማለት እዩ ካስብ ዝኽእል ታይንታይ ካስብ ዝኽእል ረባሓን ጠቕምን ዝቀድም እሲት እምበር ኣብ ማእኸል ሕዲግ ዝብል ደኣ ሞሊዩ ጸልማት ዝነብሩ ህዝቢ ኣቢልና ኢሳያስ ኣብ ጸልማት ዝነብሩ ተባሂልና ንኢትዮጵያ ክንብል ዋጋ ክንከፍል ኢና ኢሉ ኢሳያስ በቃ ኣመወዳእታ ውርደት ተሰኪሙ ወጽ ኤቲኤም እኛው ኤቲኤም አለኝ ኤርትራው ኤቲኤም የላችም ገለመለ ያ ራይት ኤቲኤም ደሞ አጃዳ ንሕናኩም ኮይና ኤቲኤም ቢሕና ተኩም ካብ ኢትዮጵያ ከምስ ምስክልል ከማን ተዋጊኹም ክትስዕሪ ከኣልኩም ሻሓሎ በጃም ጉዳፍና ኢትዮጵያኹም ዋላ ኩላትኩም ኣብ ዘለኹም እዚኣ ቆጽልልቲ አይለኩም እዚ አሕጂኻ ሻዕበሉ ናይዚኣቶም እንታይ ስኢልካ ሚዲያ መስራሕ ገለ ሚዲያ ክትሰርሕ ሊያ መጽ እስኪ We're not interested really to have any kind of debate with you guys Ethiopians, but we're here to defend our country. We're not going to let you go if you touch our country. I'm telling you. I'm telling you and we are listening. زي صبوي ግን أنا سمع كله خيلتهم زي سمع خيله تزاربيهم بر أنا إنك يروك عرفك تزاربي افترون هذا سب حريص كان إنه حركة تدلي خامس إخا قل نتحون نتكم زخ قناة صفوز فتن نحرنا خوينو نزي أكون كانتك أواترون نحنا نك أواترون لنمن مسكيلكم كم توم بعال كفلوم يكالو كم بعال جراباند كم بعال سلت أنا كم بعال وفويز أمسلو كم بعال وازيما جون بلاك زحسب كم بعال محساب كم بعال أدو بلينا وتقرأي كتمام استدد زبخير أتليست مالتي كم بعال أرجع حقوس حماق زي زاربون من تقامي بالله نحنا حماق زي زارب سنعنا ذخونا قوامي خلت مريح نزل إحنا سنقاوم مندينا حماق زي زارب سوينا ندلي نبرتهم حماق زي زاربو كم زي قبروا نسخ حجي نسخ بقى أنا جيرك ويقدم حجي نسخ جنا ياخد حنيخي نسخ بصرخ باسي الكي خمسي خص خمي جرنا نعرقك كبيديو أمريكاوي دبلومات የሶሪያው በኤርትራ ይደገማል ሲሉ ተናግረዋል። እዚህ ጋር የምትመለከቷቸው ግለሰብ በኢትዮጵያና በጊኒ የአሜሪካ አምባሳደር በመሆን አገልግለዋል። ቲቦር ናጊ ይባላሉ። ታዲያ በትዊተር ገጻቸው በአሁኑ ኤክስ ላይ ባሰፈሩት መልእክት የሶሪያው በኤርትራ ይደገማል ብለዋል። ሶሪያውያን ወጥተው ባሽር አልአሳድ ሲወድቅ ደስታቸውን እንዳከበሩት ሁሉ ኤርትራውያንም ኢሳያስ አፈወርቂ በቅርቡ ሲወድቁ ይሄ ነገር ይደገማል ሲሉ በኤክስ ገጻቸው ላይ አጋርተዋል። ስለዚህ እቲ ጉዳይ እንታይ ዝብል ዘሎ መሲልኩም እዚኻ ክድገም እዩ ማኸንቶ ትርጉሙ ልኩም የደለ ነቶም ተስፋለና ትብል ኤርትራውያን ማለት እዩ ናይ ሶሪያ ጉዳይ ኣብ ኤርትራ ክድገም እዩ ኢሎም ኣለው ንሕና ተሓጉ ሶሪያውያን በሽር አልአሳድ ዝበሃል ሰብኣይ ፍሊ ገይሩ ወይ ከዓ ወፂ እንትባረር እንተሎ ካብ ዓዲ እንተሃድም እንተሎ ከምዚ ተሓጎስዎ ናይ ኤርትራውያን ሓጎስውን ክድገም እዩ ኢሎም ይትንበይልኩም ኣለው ኣሜንዶስ ኢዶ ስናዓኹም ዝምልከት ዝበልዎ ዛረብ ዘሎ ከዓ ሶሪያ ዋው ኮንግራ ክንብሎም ንደልን ሶሪያ ናይ ባሕቂ ተዓዊቶም እቲኦም ንስኻ ኮንግራ ትብሎም ዘለኻ ኸ ኣብ ሃገሮም ኮይኖም ነትሶም ዘይኣምሉ ዕላማ ዞምፅኦም ማለት እዩ ንስኻን ከማኻን ግን ብረዳ ሓዲኩም ክንደይ ኪሎ ሜትር ተጓዓዝኩም ሃዲምኩም መፂኹምሲ ከምኡ ይመስለና ወይ ድማ ከምኡ የርእየና ትብለኻ ብጣዕሚ ዝሕፍር ማለት እዩ እታ ክትገብርዋ ትኽእሉ ወይ ድማ እቲ ሰው ተስፋ ክትህብዎ ትኽእሉ ነገራት
هيا أميدا وردو أميدا مصورتكم دحري زين فهم زجورو خستوك تعود نحن خسرنا تدين عوتيركم تزاروا مالتي هذا كوين كن همبرجن بيرنا بالعقل ناس تخمسي حجن السغاسي انت تقال سخان انت طرعرع زبل لك مالت تزي فريحه كتفرح نوريكو مالت حما تقبر ندحر الله ابوخا يعمص ندحر له خوينو مو نسخا نعو طبقنا تقوم تلخا خوينكا حدا معلتي ترخبا مخانكا تفلط لك كوي نيرو جن زي انتي مالتي حجي انا نتوم زقاوم زلو نتوم زدغفو زلو ايكون كنت ناتي زربا تردي كان نسخا حجن مع الخاص تقاليسكم ايتعوتو لهم تبلا لخامش كوم لا تبال نمنيرم دحان كعوتو لهم زي كعوتو برجينا حمدو ناتوم قال سلخون نعم يزملك في لي جن انا زبلكا كل غزي راشنال كون انت غدله تحساسبها اما حيشو تم حيش زقباك سؤال كام الزراعة يكون قلا لكيس كيكون قلا يبلا لو تبى حدا مع الفيلم تصيل إلى خمس سنة كذا اللي مجمرة بزوم صار عن تقاوم طريق خلها نزي ديكتاتور كاليو هلو عصرت شو الشعب مثل تقالي سمو نسبة سلا وإذا ما خمسنا يصورع إسياس عد راح رجيم صادمة وين مستح هذا جمالاتنا إسياس مستزرزرة عبيت ما أثرت تقابيرهم دلو بزحات نصوحات سبات مستفتحو لو تمسمت لك كم سوريا دقات أنا كوم ومسكونة نالبات شعين السحيقون يرف أمريز الله علماوي منجستي السماو منجستي أبنا نبلغ زابير ون بيت ما أسرت الله سيول بيت ما أسرتي سيول بيت ما أسرتي أتن هجرات كعب دعرة أيا سماعت سلزي سلسة زغون منجستي بيت ما أسرت الله أزي تأثيرهم سنحهم قليل كات سنبدل يكونن صنح باستر ابرها دخلكاس ايت ابرها وي قش ابرها حديو ابا ابرها والا خلك صقم يول ابا ابرها تنات كازني ابهالا ترديكادو ناي سماي ابونا بيت ما اسرتالو سيو يبحال جهنم يبحال اوبيسلي جن زي بدلو ياسرول زي بدلو يكونن اسيرول ويكا بزي فتح يكونن اسيرول مسكيرو ارديوت زغبركا بعلخ فليت كايو يخات اسرول كلايكا بها ترخبن خاسر لي يكونن اداليو مجمرتا كابزي دحانو غلغله توهايل كل ነገር محرت زبل بمول مستوهبه نزي يتقمني هيفال نزبل ايو تبيلو مالتي سلازي اسخا بسمع لمع ويتقاومني ناتي انصاري خوين تزاربر ايتون زهابه كم زيغير نير غل اندابل تقينو زاسرلو خي مسلكهم دما ጭራሽ خيدكاس ጉዳይና ኤርትራስ ወይካ ጉዳይና አይተን ዘአስራ ዘሎ አና ዲክታተርሺፕስ ምስ እግዚአብሔር ተማሳስሎ ይሰርካስ ያብለካን ከመገረ መርገሚ ግን محزني زربا ابيت رسي رأيلي سيلكا تاود تايم عينات تاساسرا ግን او خصم بدك خلي طلع حزب الأثرام بعد كذا مسسو أتقنا حمدو إيش وتأمني تاريخ أبوي تفاعل كينو نبقى عصة تغيم كعصة حزام اللو نيزل على مم جبرة كابقى عصة نبدر فوتوا عامتهم جبرة كنت شان إسرائيل 4 إلنا كعامتهم غير كابقى عصة أبقى عصة كنت شان إسرائيل كنت شان درفت جبرة يبكم برولو لله والله يبلغ برهم كما بوي تفال عربية تسقيلو ما ترشتا تاريخون أمريكا كيدو نابكو عسو آتيوم مصد الله عمد إن شاء الله نابدر فوتو عراي للوالي بالله بلوم يقلد قليدي أمويتو نسخة صراحة التحازي مالتي ياخذ كوي نقول صحادي مكان يقدم كان تكرنيا كان عندي غانصارو ኢትዮጵያ መታወቂያው ኢትዮጵያ ሙኻኔ ትግራይ ሙኻኔ ሽዑዋት ሒዜ ትግራይ ሙኻኔ ደስ ወለኒ ዝተሰማዓኒ ግን ቀንዲ እንታይ ስለዘለኻ ማዓሲ ስምዒካ ለካ ነገር ስመራ ኮይንካ ኣብቲ ሰዓት እቲ ዝተወሰኑ ሰባት ፅርፊ ጀሚሩ ስመራ ዓጋመ ዛዕምዛዕ ፍሉ ምስ ጀመሩ ሰሚዕኒ ውሽጢ أنا أمكم لهم نصرف يرم لو توانا ورو نجري أنا حاجة تصرف يكون حاجة تجرا جدنا إله لا بقى بتحسمع التاع بقى شعور بقى تسمعني 100% تجرا مخاني أمينة فتاو تجرا مني حشنا هذه كابد سوا وأنا سفرنجي خم مسيركم من يركم دحان خم قدم تصرفني رئيس بزول الذي كانوا بري مخنياتهم مبزحتهم معدتات أنا أشوف لي سبات جلس تايد بالجبر نرينا مالتي مالت ليش اللي حساب زلهم كندنا هم مرأس تكون رأس زلاتهم سبات كتصرفوا نبريون زي خا أبتقرأ ونتصرفوا له حماسينا يجزعلهم تصرفوا تيوم كعجامة تاجلوا تايم مالت مخاني حجنا أمن ترجم من دحرت أيك حماسينا مالت حماسين زعدوا عجامة تايم مالت كعجامة زعدوا مالتي تيلكاس نمر صرف يخوني نظام زمسلمين عن رد زلنا برنا على قيم مسلم بس مرة كم يركات تسرعوا
أنا بناوي على بيرسونال فيو يا نجرك زخونة تكال قال خوام يكونن حزب إرترا فتاوينا زي كونش حوناي تفوتو تتصلق مش حزب إرترا زلنا فلدي ناي بوليتيكا فلدي ناي منت فلدي ناي سلطانة ناي بهالي ناي تاريخ فلدي يبلناي أحوات كبأسو نعم نسي توم دك عاد غيحن دك عاد جراتنس هاي رقيبنا بتيت كنو قال على نحنا هاي مخنياتي هاي زغونه يكون صبت مخنياتكم سبيلنا تخوينا انا بتيت نقال على نمن ناي من ربحنا ردهان زوم سوادي اتون قانس 3 عمت غيرو ما سلطان 3 عمت نزع مريتنا عودو خينات غيرو ما كم كوينا نزلنا نحنا تاي نبلا لنا مسيلكا مخنيات يبلهم من زياتهم حدا أريقومي بلك الله أريقومي انتهي أنا أريقومي تمنقد وعلى تكايدا كلاي كان نحنا نخن واقع تفترنا يكونن مخنياتو زي واقع زبهاليلن زي جراج إيلن خن جراج أو زخونة جزية نبور يجن زل ألمنا خوينو زي مدنجز أي سلا زخونة مفرح سلا زخونة نقدفه نهدمو ليه زلوا أنا نبعلي الله بأكمل مدة أتحوتي لفي قوات سلين وقت بجات سلين حتى لكرت يتعنى حتى مجيهم لكم أحواتي نفعية حتى مجيهم لكم حتى مجيها لك أحواتي نفعية حجي نمن تاي علامة تايم قبل دول يمدو صادق سلم من تايم كان عنا باقي سومسي بقى نحنا بتيت كنو قال على بحسبه 3 عمت غيرو ما سلطان 3 عمت بتيت كنو قال على نحنا مخنياتو تحصر انت زي تحصيرو دحان وعيلكم ملكا قلخ تمصدنيخا دحر دا منقد تدي حصر نيرو انا نسخان كنفالط ديرنا انا انت تفاليطنا دم حوات مخوانا كنرادادا اينا انت ترادادي انا دماني ايوا فلط كوي نساتهم تايو دس يبلوم زلو مالتيو مسترادادا احنا زمص شجر يردو አለው እዮም ንعኦም ጸገሞም ይናዓና ረሃዋና ይብለካ ኣለኹ እዚት ምኽንያት ናይ ሎማዓንቲ ቪድዮ ነዚ ዝመስል ክሳብ መወዳእታ መደብኩም ተኸታተልኩም ካብ ዝገርመኩም ማለት እዩ سبسكرايب مقبار أين رسع أخوات سبسكرايب جيرنا تشانل اللعبيو نزان قلت نزخون حساب كلها نعمالتي عبزي مسئينا هنقرب له ندلي حسابيو ريتوتاتكم تصحفوا يوناس أرأيا 35 كبر حو صبوا لها بزعبها فتحي إريتريا ختزارب كلها نظام باراي ختصرفهم كتسكفهم يبلكان باراي كل جزية باراي يوم ناي سيريا زغلل أيو أبي إريتريا له زغلده برقص حجة أنا أمر جافنا مقام من شجري باللين ديو زخون سب كدقف كقام يغلي مالد إرتراو خوينو يدقف تقرأي كويني يدقف إرتراو خويني قام تقرأي كويني قام زي نور يزلو مالتي ولا سوريا خويني يدقف سوريا خويني قام جن نايب حقيقتهم سورياويان نتتجبر جود مسرائيو هيك أمسكحو تجبر جميرو مالو مالتي وبزح نجارينات فينا نيرنا بزح نجار نتأفق أنتلو تشميمنا مالت حفيرنا كين زاربولو خوينا ويكافرحنا إنامبر يكرتا مجوار يكرتا يلوم زوج سبعة له زينا ورب صقرم تتحزق قالوا عاوز يوعلنا إزبال سو أنا نخلو زم حلال فم الأختي سبن توص عن تلو مس منجست أم بالجن تخكله يكونه بك أزي نورمالي نجورة زي جبانا نجار صون غاز ألسكي زمسلوكم مالتيو دس زبلوكم صحفوا للوام زخونة خص معنا يزمنا شاو دحنا قنيوتا Good light دحنا حضرت حواتي ما نستوي